بسم الله الرحمن الرحيم ولقد أخذ الله تاگی سرا غستی دا اللہ میثاق بنی اسرائیل وعده دا بنی اسرائیلنا وبعثنا پورتکڑی منگا منو مسنی عشر نقیبا تدین دولس مشران وقال الله ویلو والله انی معکم یقینا زتاس سرائما لئن اقمتم الصلاة کچرت تاسو قائموی مزلرا وآتیتم الزکاة ورکوی زکاة وآمنتم برسولی او ایمان راوڑی پا پیغمبرانو زما وعزرتموهم او عزت کوئی ددئی تایید کوئی ددئی ملاتړ کوئی ددئی واقرضتم الله قرضا حسنا او قرض ورکی تاسو اللہ لرا قرض خستا لو کفرن عنکم سیئاتکم خام خالر وکم ستاسونا تقریبون استاسو بوجون استاسو ولو دخلنکم او دن بکم تاسو لرا جنات باغونو تا تجری چی بئیگی با من تحتها الانهارو لاندی داغین والی فمن کفرا چاچ کفر کو بعد ذالکا پس دینا فقد ضل سواء السبیل فاکتاگی سرا گمراہ شدلار نیغنا فبما نقضیم میثاقهم بسبب دما تولو دی وادو لرا لعناهم لعنتکم بدیبانی وجعلنا قلوبهم قاسیا او گرزول منگا زلنا دی تکتور یحرفون الکلمہ بدلی کلمو لرا عن مواضعه دزاین خبلونا ونسو حظا مما ذکرو بی او هر اکڑا غبرخا چی پنور کڑشو دی تپاغی سرا ولا تزالو او ہمیشہ بی دی تطلع ولا خائنت چه خبریگی باپ خیانت بانی منهم د دینا الا قلیلا منهم مگر لگ د دینا فعفو عنهم عفو کدیتا واسفح او مختی واروا ان اللہ یقینا اللہ يحب المحسنین من کید نیکانو سرا ومن الذين داغ کسانونا قالو چوائی انا نصارا یقینا منگا عیسایانیو اخذنا غستی و منگا میثاقهم وعد دینا فنسو حظا مما ذکرو نو هیر اکڑا غبرخا چی نصیحت ورکڑشو بی پاغی سرا فاغرینا بینهم العداوتا واچول منگا راتی زکڑ منگا ومنز دی کی دشمنی والبعضا و تربگنی الى یوم القیامت ترزد قیامت پوری وسوف ينبئهم الله وزرد چی خبر بکدی لاللہ بما كانوا يصنعون بسبب داغی چی دی کولا